ئەمدى چۈشتىن بۇرۇنقى لېكسىيەمىزنىڭ ئاخىرقى بىر لېكسىيەسىگە كەلدۇق. جىگەر كېسەللىكلىرى بىلەن مۇناسىۋەتلىك. لېكسىيەنى بەرگۈچى دوكتور ئەخمەتجان پولات. دوكتور ئەخمەتجان پولات 1974-يىلى ئاقسۇدا تۇغۇلغان. 1992-يىلدىن 1997-يىلغىچە شىنجاڭ تېببىي ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغان. 2001-يىلدىن 2008-يىلغىچە سامسۇن 19-مايس ئۇنىۋېرسىتېتىنىڭ كلىنىكىلىق داۋالاش فاكۇلتېتىدا ئوقۇغان. 2008-يىلدىن ھازىرغىچە ئىستانبۇل ئارناۋۇتكۆي ناھىيەسىدە ئائىلە دوختۇرى بولۇپ ئىشلەۋاتىدۇ. بۈگۈن بىزگە سۇنىدىغان تېمىسى جىگەر كېسەللىكلىرى ھەققىدە قىسقىچە چۈشەنچە. قېنى مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۈگۈن سىلەرگە ئاڭلاتماقچى بولغان تېمام جىگەر كېسەللىكى ھەققىدە قىسقىچە چۈشەنچە. چۈنكى جىگەر كېسەللىكى مەسىلىسى نورمالدا كىشىلەرگە مەلۇم بولمىغان، ئەمما كىشىلەرنىڭ ساغلىقى ئۈچۈن بەك مۇھىم بولغان خەلقئارا بىر مەسىلە. نورمالدا جىگەر كېسەللىكىگە سەۋەب بولغان نەرسە ۋىرۇس. يەنى ۋىرۇس. نورمال جىگەر كېسەللىكىگە سەۋەب بولغان نەرسە ۋىرۇس. ئىنسانلارغا كېسەل كەلتۈرۈپ چىقارغان نەرسە ۋىرۇس، باكتېرىيە ۋە زەمبۇرۇغ. ئىبارەت ئۈچ چوڭ نەرسە بار. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىمى ئىنسانلارنىڭكىگە، ئىنسانلارنىڭ سالامەتلىكىگە ئەڭ چوڭ تەھدىت بولغان، ئىنسانلار ھازىرغا قەدەر ئالىملار تەتقىق قىلىپ، بۇنىڭ دورىسىنى بولالمايۋاتقان نەرسە ۋىرۇس. بولۇپمۇ ئەيدىز كېسىلى، مەن ئۆتكەن قېتىم يىغىندا ئەيدىز كېسىلىنى ئاڭلاتقانتىم، ئەيدىز كېسىلىنى كەلتۈرۈپ چىقارغان ۋىرۇستى. بۇ جىگەر كېسىلىنى كەلتۈرۈپ چىقارغانمۇ ۋىرۇس. نورمالدا ۋىرۇس ئىچىدە نۇكلېئىك ئاسىد بولغان، سىرتىدا ئاقسىلدىن قېلىپ بولغان نانومېتىرلىك كىچىك جانلىقتۇر. نورمالدا بىز باكتېرىيەنى نورمال مىكروسكوپ ئاستىدا كۆرەلەيمىز. ئەمما بۇ ۋىرۇسنى كۆرۈش ئۈچۈن چوقۇم ئېلېكترون مىكروسكوپ بولۇشى كېرەك. مەسىلەن، ۋىرۇس، بۇ ۋىرۇسنىڭ ئىچەرسىدىكى، ۋىرۇسنىڭ ئىچەرسىدە يا دىنا، يا دىنادىن ئىبارەت ئىككى شەل زەنجىرى بار. بۇ ۋىرۇسنىڭ ئىچەرسىدىكى ئىچ قېلىپى، بۇ تىش قېلىپى، بۇ سىرتقى پروتېئىنلەر. ۋىرۇس بۇنداق چىرايلىق كۆرۈنگەن بىلەن، ئەمما ئاجايىپ خەتەرلىك نەرسە، يەنى چىرايلىق كۆرۈنۈشى كۆرۈنگەن. مانا بۇ ۋىرۇسنىڭ ئېلېكترون مىكروسكوپ كۆرۈنۈشى. نورمالدا باكتېرىيەنى، زەمبۇرۇغنى مەن دېگەندەك نورمال مىكروسكوپ كۆرەلەيمىز، ئەمما ۋىرۇسنى كۆرۈش ئۈچۈن چوقۇم ئېلېكترون مىكروسكوپ بولۇشى كېرەك، چۈنكى ۋىرۇس، يەنى خىيال قىلغاندا كۈچلۈك نەرسە، كۈچلۈك. مەسىلەن، ما ئۆينى بىر باكتېرىيە دېسەك، ئىچەرسىدە بىزنى ۋىرۇس دېسەك بولىدۇ يەنە. مانا چوڭلۇقتا ۋىرۇس ۋە باكتېرىيە پەرق. ۋىرۇس قانداق ھۈجەيرە، ئاۋۋال بۇ جىگەر كېسىلىنى ئاڭلىتىش ئۈچۈن سىلەرگە ئاۋۋال ۋىرۇس ھەققىدە بىر مەلۇمات بېرەي دېدىم، شۇڭا ئاڭلىتىۋاتىمەن. ۋىرۇس ھۈجەيرە قانداق كىرىدۇ ۋە قانداق ئۆزگىرىشلەرنى قىلىدۇ دېگەن ۋاقتىدا، ۋىرۇس مەۋجۇت بولۇپ تۇرۇش ئۈچۈن باشقا ساھىبخان ھۈجەيرە ئېھتىياجى بار. يەنى بۇ ۋىرۇس نورمالدا ھۈجەيرە سىرتتا ياشىيالمايدۇ. چوقۇم بۇ يەرگە كىرىشى كېرەك بۇ. ھۈجەيرە كىرگەندىن كېيىن ھۈجەيرىنىڭ بارلىق ئورگانلىرىدىن پايدىلىنىپ كۆپىيىدۇ. مانا بۇ ۋىرۇس، مانا بۇ ھۈجەيرە، بۇ ۋىرۇس سىرتتا ياشىماي، ھۈجەيرە كىردى، كىرگەندىن كېيىن ھۈجەيرە ئىچەرسىدىكى بارلىق نەرسىنى قوللىنىپ، ئۆزىنىڭ بار، ھۈجەيرىنىڭ بارلىق ئىمكانىيىتىنى، ھۈجەيرىنىڭ بارلىق ئورگانلىرىنى قوللىنىپ، ئۇلار كۆپىيىدۇ. ئاندىن ئۆزىنى مېھمان سۈپىتىدە قوبۇل قىلغان ساھىبخان ھۈجەيرىنى ئۆلۈمگە مەھكۇم قىلىدۇ. ئاۋۋال ھۈجەيرە كىرىدۇ، ھۈجەيرە ئىچەرسىدە ۋاي، مەن ئانداق ياخشى، مانداق دەپ كىرىپ بولغاندىن كېيىن، ھۈجەيرە ئىچەرسىدە پايدا كۆپىيىپ، كۆپىيىپ بولغاندىن كېيىن ھۈجەيرىنى ئۆلتۈرۈپ، پارچىلاپ، يەنە كۆپىيىش باشلايدۇ. شۇنى جىگەر كېسىلىگە كەلسەك، مانا بۇ جىگەرنىڭ ئاناتومىيەسى، جىگەرنىڭ ئاناتومىيەسى، فىزىئولوگىيەسى، نورمال جىگەر بۇ. مانا يۈرىكىمىز، مانا بىزنىڭ ئۆپكىمىز، مانا ئاشقازان، مانا ئۈچەيلىرىمىز. بۇ تا يېقىندىن كۆرۈنۈشى. جىگەر بۇ. مانا ئاشقازان. مانا ئۆت. ئۆت تاشلار دەيمىزغۇ، تاش مۇشۇ يەردە بولىدۇ. جىگەر ئىچەرسىدە ئاجايىپ جىق توكلار دامار ۋە ئاتار دامار بار. مانا جىگەرنىڭ ھىستولوگىك كۆرۈنۈشى. مەسىلەن، مانا جىگەر ھۈجەيرىلىرى. يەنى بىزنىڭ ۋۇجۇدىمىزمۇ ھۈجەيرىدىن تۈزۈلگەن، جىگەرمۇ نەچچە مىڭلار ھۈجەيرىدىن تەركىب تاپقان. بۇ GI ئىچەرىسىدىكى قاناللار، ھەر ھۈجەيرىنىڭ ئايرىم فۇنكسىيونى بار، ھەر قانالنىڭ ئايرىم فۇنكسىيونى بار. جىگەرنىڭ فۇنكسىيونى قايسىلار؟ يەنى جىگەر، يۈرىكىمىز، ئىنساننىڭ يۈرىكى قانچىلىك مۇھىم بولسا، جىگەرمۇ ئىنسان ئۈچۈن ئاجايىپ مۇھىم. يەنى جىگەرسىز بىر ئادەم ياشىيالمايدۇ. جىگەرنىڭ 500دىن كۆپ ھايات فۇنكسىيونى بولۇپ، يۇقۇملىنىشقا قارشى تۇرۇش، قان پىختىلاشما فاكتورىنىڭ ئىشلەپچىقىرىلىشى، ھەر خىل ئاقسىل ۋە كولېستېرولنىڭ سىنتېزى، قاندىكى ئالكوھول، دورا ۋە زەھەرلىك ماددىلارنىڭ تازىلىنىشى، ئۆت سۇيۇقلۇقىنىڭ ئىشلەپچىقىرىلىشى، ئېھتىياجدىن ئارتۇق گلۇكوزنىڭ گلىكوگېن شەكلىدە ساقلىنىشى، قان ھۈجەيرىسىنىڭ ئىشلەپچىقىرىش ئۈچۈن لازىم بولغان ماددىلارنىڭ سىنتېزلىنىشىگە ئوخشاش ئىنتايىن مۇھىم ۋەزىپىلەرنى ئۆز ئۈستىگە ئالغان ئورگاندۇر. يەنى جىگەرنىڭكى نورمالدا بۇ مەن دېگەن، ھازىر دېگەن بىر بەش-ئالتە خىل فۇنكسىيون ساناپ ئۆتتۈم. بۇندىن سىرت يەنە 500 خىلدىن ئارتۇق فۇنكسىيونى بار ئىنسان ئۈچۈن. يەنى جىگەر كېسىلى دېگەن ۋاقىتتا جىگەر كېسىلىنى كەلتۈرۈپ چىقارغان سەۋەب ۋىرۇس. بۇ ۋىرۇسلار ھازىرغا قەدەر تەتقىقاتچىلار A تىپلىق جىگەر ۋىرۇسى، B تىپلىق جىگەر ۋىرۇسى، C تىپلىق جىگەر ۋىرۇسى، D تىپلىق جىگەر ۋىرۇسى، E تىپلىق جىگەر ۋىرۇسى ۋە ئۇنىڭ بار ئىككى-ئۈچ خىل جىگەر ۋىرۇسىنى تېپىپ چىقتى. ئەمما ھازىر بىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان، نورمالدا كۈندىلىك ھاياتىمىزدا كىشىلەر ئارىسىدا ئەڭ كۆپ رастلانغان ۋىرۇسنى ئاڭلىتىمەن، ئۈچ خىل ۋىرۇس، A تىپلىق ۋىرۇس، B تىپلىق ۋىرۇس ۋە C تىپلىق ۋىرۇس. بۈگۈن مۇشۇ ئۈچ ۋىرۇس ھەققىدە، ئۈچ ۋىرۇسنى كەلتۈرۈپ چىقارغان كېسەلگە يېقىن توختىلىمىز. مەن دېگەندەك، مانا، بۇ C تىپلىق ۋىرۇس، بۇ D تىپلىق ۋىرۇس، بۇ E تىپلىق ۋىرۇس، بۇ ھېپاتىت B ۋىرۇسى، بۇ ھېپاتىت A ۋىرۇسى. دېگەندەك ھەر خىل ۋىرۇسلار بار، ئەمما بۈگۈن بۇ يەردە توختىلىدىغىنىمىز A، B، C ئۈچ ۋىرۇسنى كەلتۈرۈپ چىقارغان جىگەر كېسىلى ھەققىدە توختىلىمىز. A تىپلىق جىگەر يورۇقى، 甲型肝炎 خىتايچە. A تىپلىق جىگەر يورۇقى شەخسىي ۋە كوللېكتىپ تازىلىنىشى ناچار بولغان، نوپۇسى كۆپ بولغان يەردە ئەڭ كۆپ ئۇچرايدىغان يۇقۇملۇق كېسەللىكتۇر. A تىپلىق جىگەر يورۇقى ئەڭ ئاساسەن يېمەك-ئىچمەك ئارقىلىق ئېغىز يولى بىلەن يۇقىدۇ. A تىپلىق جىگەر يورۇقى بولغان كىشىنىڭ چوڭ تەرىتى بىلەن بۇلغانغان سۇ، مېۋە، يېمەكلىك بىلەن يۇقىدۇ. ۋىرۇس بىلەن يۇقۇملانغان كىچىك بالىلاردا كۆپىنچە كېسەللىك ئالامىتى ئاز كۆرۈلىدۇ. يېشى چوڭلاردا يۇقۇملانغان كېسەللىك ئالامىتى كۆپ كۆرۈلىدۇ. مەسىلەن، كىچىك بالىلار يۇقۇملانغان ۋاقتىدا كېسەللىكنى ئاسان ئاتلىتىدۇ. ئەمما، مەسىلەن، بۇ يەردە 30 ياشتا، 40 ياشتا A تىپلىق جىگەر بولۇپ قالسا، بۇنىڭ نەتىجىسى خەتەرلىك بولىدۇ. ھەتتا ئۆلۈپ كېتىشى مۇمكىن، ساقايماي. ئەمما كىچىك بالىلار ئاسان ساقىيىپ كېتىدۇ. كېسەللىك ئالامەتلىرى نېمە دېگەن ۋاقتىدا، تۆۋەن دەرىجە قىزىتما چىقىش، ھالسىزلىق، ئىشتىھاسىزلىق، كۆڭۈل ئېلىشىش، كىچىك تەرىتىنىڭ رەڭگىدە قويۇقلۇق ۋە سېرىقلىق كۆرۈلىدۇ ئىنساندا. بۇ ئالامەتلەر 3-4 ھەپتە داۋام قىلىپ، ئۆزلۈكىدىن ئوڭشىلىپ كېتىدۇ. 7-8 ھەپتە تامامەن ساقىيىپ كېتىدۇ ۋە باشقا ئېغىر ئەھۋاللار بەك ئاز كۆرۈلىدۇ. ئەمما بۇ ئەھۋاللار ئەگەر چوڭ ئادەم بولۇپ قالسا، يەنى 25، 30، 40 ياشقا ئادەم بولۇپ قالسا، بۇ ئەھۋاللار كىچىك بالىلارغا قارىغاندا بۇ ئەھۋال تېخىمۇ ئېغىر بولىدۇ. ھەتتا فۇلمىنانت ھېپاتىت دەپ بىر كېسەللىك بار. قارا جىگەر تامامەن ئۆزىنىڭ فۇنكسىيىسىنى يوقىتىپ، ئۆلۈپ كېتىدىغان ھالەتكە چىقىشى مۇمكىن. ئەمما كىچىك بالىلاردا ئاساسەن ھېچقانداق قىلمىسا ئۆزى ساقىيىپ كېتىدۇ. نورمال قانداق بولىدۇ، بۇ قانداق يۇقىدۇ دېگەن ۋاقتىدا، ئاسېتىلئالېت دەپ ئىككى خىل ئېنزىم بار. بۇنى قارا جىگەر ھۈجەيرىلىرى ئىشلەپ چىقىرىدۇ. قاندا بۇ ئىككىسى جىقىيدۇ بىر قان ئۆچكەن ۋاقتىدا. مەسىلەن، ما ئالامەتلەر كەلگەندىن كېيىن دوختۇر بۇنىڭ قان تەكشۈرەيلى دەپ قان تەكشۈرۈپ باقسا، قاندا ئاسېتىلئالېت دېگەن ئېنزىم جىقىيدۇ. كېسەللىكنىڭ دىئاگنوزى ۋىرۇس قان كەلتۈرۈپ چىققان. نورمالدا ۋىرۇس ۋۇجۇدقا كىرگەندىن كېيىن ۋۇجۇدنىڭ ئىممۇن سىستېما ۋىرۇسقا قارشى ئانتىكور سىنتېزلەپ چىقىرىدۇ. يەنى بۇ ئانتىكورلار B تىپ جىگەر يورۇقىغا قارشى ئىممۇنوگلوبۇلىن A، ئىممۇنوگلوبۇلىن G. ئىككى خىل ئانتىكور سېلىنىپ، قانغا چىقىدۇ. قانغا چىققاندىن كېيىن ئانتىكورلار ۋىرۇسنى ئۆلتۈرىدۇ. قان تەكشۈرگەن ۋاقتىدا قاندا ئاسېتىلئالېت ئىككى خىل ئېنزىم يۇقىرى چىقىدۇ ۋە قاندا بۇ نەرسە كۆرۈلىدۇ. بۇ نەرسىنى كۆرگەندىن كېيىن بىز بۇ ئادەم A تىپ جىگەر يورۇقى دەپ ھۆكۈم قىلىپ داۋالايمىز. مەسىلەن، مانا، يورغۇنلۇق، بېكىرلىق، كۆڭۈل ئېلىشىشلىق، مانا، كۆزى سېرىق بولغاندا، ۋۇجۇدۇم سېرىق بولۇپ كېتىدۇ، A تىپ جىگەر يورۇقى. كۆزى سېرىق كۆرۈنىدۇ، ۋۇجۇدى سېرىق كۆرۈنىدۇ. داۋالاش ئۇسۇلى كەلگەن ۋاقتىدا ئالاھىدە بىر ئۇسۇل يوق. چۈنكى A تىپ جىگەر يورۇقىدا مېۋە-چېۋە كۆپ يېيىش، ياغسىز، سۇيۇقسىز تاماق يېيىش، ئارام ئېلىشنى تەۋسىيە قىلىمىز. ئەمما بۇنىڭكى ۋاكسىنىسى بولۇپ، ۋاكسىنىسى A تىپ ئىككى رول ۋاكسىنىسى بار. ۋاكسىنا 2 ياشتىن كېيىن ئۇرۇلىدۇ. مەسىلەن، 2 ياشتىن كېيىن ئىككى قېتىم ئۇرىمىز. بىر قېتىم ئۇرىمىز، 6 ئايدىن كېيىن بىر قېتىم ئۇرىمىز كىچىك بالىلارغا. بۇ بىراز قىممەت ۋاكسىنا. ھازىر مانا شۇ بىر ئاي بولۇپ قالدى. نورمالدا تۈركىيەدىكى كىچىك بالىلارغا ۋاكسىنا ئۇرىمىز. ئۇ ۋاكسىنا بۇرۇن پۇللۇقتى. بىر ئاي بۇرۇن ساغلىق مىنىستىرلىكى، تۈركىيە ساغلىق مىنىستىرلىكى بۇنى پۇلسىز قىلىپ، ھازىر نورمال تۈركىيەنىڭكى بالىلارغا ئۇرۇشقا باشلىدى. بۇرۇن بۇنى تۈركىيەنىڭ ئاشى تاقىمىدا يوقتى بۇ. كېيىن ئاشى تاقىمىغا كىرگۈزدى. ھازىر نورمالدا كىچىك بالىلار تۇغۇلغان دۆلەت بۇنى ھەقسىز مانا شۇ ھېپاتىت ئا، ئا تىپى جىگەر ياللۇغىنىڭ ۋاكسىنىسىنى ئۈجرەتسىز، پۇلسىز ئۇرىدۇ. ساغلىق ئوچاقلىرى. بىزنىڭ ئەڭ قورقىدىغىنىمىز مانا بې تىپ جىگەر كېسەللىكى، يېشىنگەنلەر. بولۇپمۇ تۈپ ئىنسانلارغا ئەڭ چوڭ خەتەر ئېلىپ كەلگەن كېسەللىك بۇ. بۇ بې تىپ جىگەر ياللۇغى كۆتۈرگەن ۋىرۇس، ھېپاتىت ئا ۋىرۇس، ھېپاتىت بې ۋىرۇسى. كۆڭۈلدەك، بۇنىڭ سىرتىدا بىر پروتېئىن قېلىپ بار، پروتېئىن بۇ. ئاقسىلدىن تۈزگەن بىر قېلىپ بار. ئىچەرىسىدە دېئنئاسى بار. ئا تىپ جىگەرنىڭ، ئا تىپ ۋىرۇس ئىچىدە رېئنئا بار. بۇنىڭدا دېئنئا بار، پەرقلىق ئىككىسى. سىرتىدىكى بۇ چاپىنى بۇ ۋىرۇسنىڭكى. ما قېلىپى، ما چاپىنى، چاپىنى بۇ لىپىد بىلەن، ياغ بىلەن ئاقسىلدىن تۈزۈلگەن. ما سادىجە ئاقسىل. بې تىپلىق جىگەر ياللۇغى دۇنيادىكى، بې تىپلىق جىگەر ياللۇغى بىلەن يۇقۇملانغان ئىنسان دۇنيادا 350 مىليون ئەتراپىدا پەرەز قىلىنىۋاتىدۇ. بۇ دۇنيا ساغلىق ئۆرگۈتىنىڭ ئالغان بۇ. قارىساڭلار، مەسىلەن، ئىچەرىسىدە جۇڭگو، ئوتتۇرا ئاسىيا ئەڭ كۆپ، ئافرىقا ئەڭ كۆپ، 8% ئەتراپىدا يۇقۇملىنىش. بې تىپ جىگەر ياللۇغى قايسى يوللار بىلەن يۇقىدۇ؟ بۇ بىزنىڭ ئۈچۈن بەك مۇھىم. بۇنى ساقلىنىش ئۈچۈن بۇلارنى ئوبدان بىلىشىمىز كېرەك. قان يولى بىلەن، بىرىنچىسى قان يولى بىلەن يۇقىدۇ. يەنى بې تىپ جىگەر ياللۇغىنى يۇقۇشتا ئەڭ مۇھىم ئامىل قان يولى. ۋىرۇس بىلەن يۇقۇملانغان قاننىڭ ئىنسانغا بېرىلىشى. مەسىلەن، بىر ئادەم ئاغرىپ تۇرۇپ دوختۇرخانىغا باردى، ئوپېراتسىيە قىلىش توغرا كېلىپ قالدى. ئۇنىڭ قان بەردۇق، ئۇ قان نەتىجىسىدە ئەگەر بې تىپ، ئۇ قان، بې تىپ جىگەر ياللۇغى يۇقۇملانغان ئادەمدىن ئېلىنغان قان بولسا، ھەممە ئىنسانغا يۇقىدۇ. شۇنىڭ ئۈچۈن دوختۇرخانىلاردا ئوپېراتسىيە بولغانلاردا بەزى ۋاقىتتا يۇقۇپ قالغان ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. ئۇنىڭ چىش داۋالىغان ھېسابلارنى ياخشى دېزىنفېكسىيە قىلماسلىقى. مەسىلەن، بەزەن چىشىمىزنى داۋالاپ بارغان ۋاقتىدا، ئەگەر شۇ دوختۇرنىڭكى چىش داۋالىغان مالزېمىلىرى، ئەسۋابلىرى ئوبدان دېزىنفېكسىيە قىلمىسا، بۇ يەردە ۋىرۇس قېلىپ قالىدۇ، ۋىرۇس ئۇنى يۇقىدۇ. ئۇنداق ئوخشاش شىرىڭگىنى زەھەرلەشكەندىن قوللىنىش. ئوخشاش بىر شپرىتسنى، شىرىڭگىنى ھەممە ئادەم قوللانسا، زەھەرلەشكەندەك كېلىدۇ، ئۇنى يۇقىدۇ. ئوخشاش چىش چوتكىسىنى ئىشلىتىش. مەسىلەن، ۋىرۇس، ھېپاتىت بې ۋىرۇس بولغان كىشى ئىشلەتكەن چىش چوتكىسىنى بىر ئىشلەتسە يۇقىدۇ. ئەمما يۇقىدۇ ئەمەس، يۇقۇپ قېلىش ئېھتىمالى بار. چۈنكى ئەگەر چىشنى چوكىغان ۋاقىتتا قانايدۇ چىشىمىز. قانىغان ۋاقتىدا ۋىرۇس ئۇنىڭغا ئۆتىدۇ، ئۇ يەردە يۇقىدۇ. ۋۇجۇدقا دۆمە ئويدۇرۇش. ئۇيغۇرچە دۆمىلەمدە مەن تەرجىمە قىلغان دۆمىلەر بار، چېكىپ ئالغان. چېكىش. ئۇنىڭ يۇقىدۇ. قانداق يۇقىدۇ دېگەن ۋاقتىدا، ئەگەر چەككەن ۋاقتىدا ئىشلەتكەن نەرسە، ئەسۋاب، ئەگەر ھېپاتىت بېگە ئىشلەتكەن نەرسە ئىشلىتىپ قالسا، ئۇنى يۇقۇشى مۇمكىن. ئوخشاش بىر تاۋاردا چاچ ساقال ئېلىش. بۇمۇ مۇھىم. مەسىلەن، بۇرۇن ئۇستۇرا ئىشلىتىپ، ئۇستۇرا. ئوخشاش ئۇستۇرا ئىشلىتىپ، ھازىر ئۆزگەرتتى ھەممە نەرسىنى. ئۇنداق قىلسا، مەسىلەن، بىرسى ھېپاتىت بې بولغان، يەنى بې تىپ جىگەر ياللۇغى بولغان ئادەم ئىشلەتكەن بىر تاۋارنى باشقا ئادەم بىر تاۋار ئىشلەتسە، ئۇنى يۇقۇش بەك يۈكسەك، يۇقىرى. ئىككىنچىسى، جىنسىي يول بىلەن يۇقۇش. بۇمۇ مۇھىم. بې تىپلىق جىگەر ياللۇغى ۋىرۇسى جىگەر ياللۇغى گىرىپتار بولغان ئايالنىڭ جىنسىي يولى ئارقىلىق چىققان سۇيۇقلۇقتا بەك يۇقىرى مىقداردا بولىدۇ. ۋە جىگەر ياللۇغى گىرىپتار بولغان ئايالنىڭ ھەيز كۆرگەن ۋاقىتتىكى ھەيز قېنىدا يۇقىرى مىقداردا بولىدۇ. ۋە ئەر كىشىنىڭ سپېرمىسىدا يۇقىرى مىقداردا ھېپاتىت ئا، يەنى بې تىپلىق جىگەر ۋىرۇسى بار. بې تىپ ۋىرۇس بار. ئۈچىنچىسى، ئانىدىن بالىغا يۇقۇش. ئانىدىن بالىغا يۇقۇش. ئەگەر ئايال، ھامىلە بولغان ئايال بې تىپلىق جىگەر ياللۇغى بولغان بولسا، ھېپاتىت بې بولغان بولسا، بالا تۇغۇلغان ۋاقتىدا ئەگەر ئۆلۈم ئالمىسا، مۇشۇ ئېھتىمال بار. ئەمما ھازىر بۇ تامامەن بۇنى ئۆلۈم ئالغىلى بولىدۇ. چۈنكى ھېپاتىت بېنىڭ ۋاكسىنىسى ۋە ئۇنىڭ ئىممۇنوگلوبۇلىنى بولغاچقا، بالا تۇغۇلغان ھامانلا، تۇغۇلغان شۇ ۋاقىتتا ھېپاتىت بېنىڭ ئاشىسى، ۋاكسىنىسى ئۇرۇۋېتىمىز. ئۇندىن كېيىن ئۇ بالا يۇقمايدۇ. ھازىر بۇنىڭ ئۆلۈمى ئالغىلى بولىدۇ. ئەمما مەسىلەن، يەنە بىر ئايال ھېپاتىت بې بولغان ھامىلە ئايال ئۆيدە تۇغدى، مەسىلەن، ھېچكىم ئۇقمىدى، ئۇنىڭ بالىسى چوقۇم ھېپاتىت بې بولۇپ تۇغۇلىدۇ. ئەمدى توغرىدىن يۇقۇش. بۇ توغرىدىن يۇقۇش دېگەن ۋاقتىدا، مەسىلەن، بىر ئۆيدە 10 ئادەم بولسا، ئۇنىڭدىن ئۈچى ھېپاتىت B بولغان بولسا، ئاستا-ئاستا بۇ باشقا ئۆيدىكى باشقا ئەزالارنىڭ ھېپاتىت B بولغانلىقى كۆرۈنۈپتۇ. يا بۇنىڭدا ھېلىقى بۇ ئادەملەر قان ئانىڭ بەرمىگەن، يا بولمىسا چىش چوكىسى ئىشلەتمەي ئەھۋال ئاستىدا يۇققانلىقى تەسبىت ئېتىلگەنچۇ، ئەمما بۇ بەك ئاز. بۇ قانداق يۇقىدۇ دېگەن ۋاقىتتا، بەزەن ۋاقىتتا تەردىن يۇقىدۇ دېگەنلەرمۇ بار، تەتقىقاتلاردا تەردىن. نورمالدا ھېپاتىت تەردىن يۇقمايدۇ، ئەمما مەسىلەن، ئائىلە ئىچەرىسىدە تۆت-بەش ئادەم ھېپاتىت B بولسا، B تىپى كېسەل بولغان ۋاقتىدا، بالىلىرىدا، ئەتراپىدا، يىللاردىن كېيىن، 10-15 يىلدىن كېيىن ھېپاتىت بولغانلىقى تەسبىتلەنگەن، ئۇ تەسبىتلەنگەن. شۇڭا بۇنى توردىن يۇقۇش دەپ قالغان، ھورىزونتال بۇلاش دەيدۇ تۈركچىدە. ئەمما بۇ بەك ئېنىق ئەمەس، بۇنىڭ سەۋەبى. تەردىنمۇ ياكى باشقا، مەسىلەن، پاش چېقىپ يۇقۇپ قالامدۇ؟ بۇنى ئېنىق ئەمەس. قايسى كىشىلەردە يۇقمايدۇ دېگەن ۋاقىتتا بۇ مۇھىم. بىز يۇقۇمنى ئۆگەنگەندە يۇقمايدۇ دېيىشىمىز كېرەك. مەسىلەن، قۇچاقلاپ قويۇش، يۆتىلىش، چۈشكۈرۈش، ئوخشاش ئۇششۇق ۋە چىننى ئىشلىتىش، بالىسىنى ئەمگۈزۈش. بۇنىڭدا يۇقمايدۇ. مەسىلەن، ھېپاتىت B بولغان ئايال ئۆزىنىڭ بالىسىنى ئەمگۈزسە، ۋىرۇس سۈتتىن يۇقمايدۇ. مەن يەنە ئوخشاش چىن قوشۇقنى ئىشلىتىشتۇق. ئەگەر سىز قوشۇقنى قىچىشىڭىز قارىتىپ، ئەگەر ئىشلەتسىڭىز يۇقۇپ قېلىشى مۇمكىن. نورمال، مەسىلەن، نورمال تاماق يېگەن ۋاقتىدا ئۇنى يۇقمايدۇ. كېسەللىك ئالامەتلىرى نېمە دېگەن ۋاقتىدا، قىزىتما چىقىش، ھالسىزلىق، ئىشتىھاسىزلىق، كۆڭۈل ئەندىشىش، ئىچ تەرىپىدە رەڭلىك قويۇقلۇق ۋە سېرىقلىق. بولۇپمۇ جىگەر كېسەللىكىدە، مەسىلەن، جىگەر كېسەللىكى، ھەر خىل جىگەر كېسەللىكىدە كۆرۈلگەن كلىنىكىلىق ئالامەتلەر ئاساسەن ئوخشايدۇ بىر-بىرىگە. بۇنىڭ سىرتىدا، ھەر ئەزالاردا كېسەل، باشقا ئەزالاردا كېسەل ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. مەسىلەن، بۆرەك كېسىلى، جىگەر كېسىلى، B تىپ جىگەر كېسىلى بولغان ئادەمدە بۆرەك كېسىلى بولۇشى مۇمكىن. بوغۇم ئاغرىشى مۇمكىن، نېرۋا ياللۇغى بولۇشى مۇمكىن، زىيادە سېزىم، زىيادە سېزىم ئاللېرگىيە دەيدۇ. ئىنگلىزچە ئاللېرگىيە بىلەن زىيادە سېزىم دەپ ئالدىم-دە، ئاللېرگىيە ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. نېمىشقا دېگەن ۋاقتىدا جىگەرنىڭ ۋۇجۇدىدا 500 خىلدىن ئارتۇق فۇنكسىيونى بار. جىگەر، ئۇ جىگەر يۇغۇرمىغاندىن كېيىن ئۇ فۇنكسىيونى ئاجىزلايدۇ. ئۇ فۇنكسىيونغا مۇناسىۋەتلىك بولغان بارلىق نەرسىلەرگە تەسىر كۆرسىتىشى مۇمكىن. شۇڭا جىگەر كېسىلى بولغان ئادەملەردە مەن دېگەندەك بۆرەك كېسىلى بولۇشى مۇمكىن، بوغۇم ياللۇغى بولۇپ قېلىشى مۇمكىن، نېرۋا كېسەللىكى بولۇشى مۇمكىن، بۇ ئەگەشكۈ كېسەللىكلەر ئوتتۇرىغا چىقىدۇ. ئەنە بۇ جىگەر كېسىلى بولغان قانداق ئۇقۇمىز دېگەن ۋاقتىدا، بىر ئادەم دوختۇرخانىغا كەلدى، مەسىلەن، داۋاملىق دوختۇر بىلەن ئادەمنى ھېرىپ قالىمەن، ئازراق بولغاندا ھېرىپ قالىمەن، كۆڭلۈم ئېلىشىدۇ، قورسىقىم ئاغرىدى دېگەن ۋاقىتتا، دوختۇر سېنى بىر قېنىڭ تەكشۈرۈپ باقاي دەپ قان تەكشۈرىمىز. قان تەكشۈرگەن ۋاقتىدا ئەگەر ئاسىيەت ئالىيدى، بۇ بەك مۇھىم. يەنى بارلىق جىگەر كېسەللىكىدە ئاسىيەت ئالىيدى دېگەن ئىككى خىل ئېنزىم بەك مۇھىم. ھەل قىلغۇچ، بۇ جىگەر كېسەللىكىگە دىياگنوز قويۇشتا بۇ ئىككى ئېنزىم بەك مۇھىم. نورمالدا بۇ ئېنزىمدا قاندىكى، قاندا، بۇ ئېنزىم قاندا بار. يەنى جىگەر كېسەللىكى، جىگەر ھۈجەيرىلىرى بۇ ئېنزىمنى قانغا ئاجرىتىپ چىقىرىدۇ. ئەمما نورمال، مەسىلەن، ئۇنىڭ ئۈست چېگرىسى 30 خىل ئەتراپىدا. ئەمما جىگەر كېسىلى بولغان چاغدا بۇ ئېنزىمنىڭكى قاندىكى مىقدارى 800 مىڭ، 2000 چىقىپ قالىدۇ شۇ بەزى ۋاقىتتا. شۇڭا بىلەن بىز چوقۇم بۇ ئادەم جىگەر كېسىلى بار ئوخشايدۇ دەپ مانا قارايمىز. نورمالدا HBS ئانتىجېن، HBA ئانتىجېن، HBG ئانتىجېن دەپ ئۈچ خىل ئانتىجېن بار. بۇ ئانتىجېن نېمە دېگەن ۋاقتىدا ۋىرۇسنىڭكى، ۋىرۇس كۆپىيىش جەريانىدا ماشۇ ماددىلارنى قانغا ئىشلەپ چىقىرىدۇ. قانغا ئىشلەپ چىقىرىدۇ. ئەگەر ئىنساننىڭ ۋۇجۇدى مانا ئىشلەپ چىقىرغان ماددىلارغا قارشى ئانتىكور ئۈرەيدۇ. ئانتىكور دېگىنىمىز ئانتىجېن دېگەن دۈشمەن دېگەن گەپ. ئانتىكور دېگەن ھەربىي، ھەربىي ساقچى. ئانتىجېننى، كېسەللىكنى، نەرسىنى ئۆلتۈرىدىغان ماددا ئىشلەپ چىقىرىدۇ. بۇ ئانتىجېن، بۇ ئانتىجېن، بۇ ئانتىكور. يەنى HBS ئانتىجېن قارشى ئانتى HBS ئىشلەپ چىقىرىدۇ. HBA ئانتىجېن قارشى ئانتى HBA ئىشلەپ چىقىرىدۇ، ئانتىكور ئىشلەپ چىقىرىدۇ. HBG ئانتىجېن قارشى ئانتى HBG ئانتىكور ئىشلەپ چىقىرىدۇ. بىز ئەگەر بۇلارنى قاندا تەسبىت ئەتسەك، ئۇندىن كېيىن سەندە ھېپاتىت بولۇپ قاپسەن دەپ كېسەلگە ئۇنىڭ دىياگنوزىنى قويىمىز. ۋە بۇ دا HBV DNA. نورمالدا ھېپاتىتلاردا RNA باركەن، بۇ DNA. بۇنىڭ نۇكلېئۇسىدا DNA، DNAسى بار ۋىرۇسنىڭكى. ئەسلىدە بۇ بەك مۇرەككەپ مەسىلە، مەن سىلەرنى زېرىكتۈرۈپ قالماي دەپ بەزەن سىلەر چۈشىنەلىگەن دەرىجىدە تەييارلىدىم. نورمالدا مەسىلەن، ۋىرۇس ۋۇجۇدقا كىرگەن ھالدا قارىساڭلار، دەرھاللا ۋىرۇس قانغا HBS ئانتىجېننى ئىشلەپ چىقىرىدۇ. ئۇندىن كېيىن HBA ئانتىجېن ئىشلەپ چىقىرىدۇ. مەلۇم مەزگىلدىن كېيىن ۋۇجۇدمۇ ۋىرۇسنىڭ قانغا ئىشلەپ چىققان ئانتىجېنىگە قارشى ئانتى HBS ئانتىجېنى، ئانتى HBA ئانتىجېن ئىشلەپ چىقىرىدۇ. يەنى ۋۇجۇد ۋىرۇسقا قارشى ئۆزىنى قوغدايدۇ يەنى. ئەمدى بۇ ئادەم B تىپلىق جىگەر ياللۇغى بولۇپ قالدى. بۇنىڭ قانداق، بۇنىڭ ئاخىرى قانداق بولدى دېگەن ۋاقتىدا بۇ بەك مۇھىم. مانا بۇ، مانا ھازىر ئۈچۈن 1 سائەتتىن كەتتى، مەن قىلالمايمەن سىزنى. مەسىلەن، قانداق دېگەن ۋاقتىدا، مەسىلەن، بىر ئادەم بېيىتلىق جىگەر يوللىرى ۋىرۇسىغا يۇقۇملاندى. يا بىر ئادەم دوختۇرخانىغا كەلدى، دوختۇرخانىدا بىر ئوپېراتسىيە بولدى. بۇ ئادەمگە بېيىتلىق جىگەر ياللۇغى بىلەن يۇقۇملانغان قان بېرىلدى دەيلى. يا بولمىسا چىشىنى چەككۈزگىلى باردى، ئۇنى يۇقۇپ قالدى دەيلى. بۇ ئادەم بېيىتلىق جىگەر ياللۇغى بىلەن يۇقۇملانغان بولىدۇ. بۇ، مەسىلەن، بېيىتلىق جىگەر ياللۇغى بىلەن يۇقۇملانغاننىڭ 90% ساقىيىپ كېتىدۇ. 90% ساقىيىپ كېتىدۇ. بۇنىڭ 1%دە مەن دېگەندەك 爆发性肝炎 دەيدۇ، فۇلمىنانت گېپاتىت بولىدۇ. يەنى جىگەر ياللۇغى بولۇپ، 15، 1 ئايدىن كېيىن ئۆلۈپ كېتىشى مۇمكىن. ھېچقانداق قۇتقۇزغىلى بولمايدۇ جىگەر، ئەگەر باشقا جىگەرنى سانىمىساق بۇنىڭغا. بۇنىڭ 9%دا ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغىغا ئايلىنىپ كېتىدۇ. يەنى ماۋۇ يۇقۇملانغان ۋاقتىدا بىر جىددىي خاراكتېرلىك جىگەر ياللۇغى بولىدۇ. بۇنىڭ 90% ساقايدى. 1%ى جىددىي خاراكتېرلىك 爆发性肝炎 بولۇپ قالدى. بۇنىڭ 1%ى، بۇنى ئۇيغۇر تەرجىمە قىلالماي قالدىم، مەن قالماي قالدىم. بۇنىڭ قىسىم 9%دا ھېپاتىت سى ئانتىجېن 6 ئايدىن كۆپ بولسا، يەنى قاندىكى ۋىرۇستىن قان ئىشلەپ چىقارغان ئانتىجېنى 6 ئايدىن كۆپ بولسا، بىز بۇنى خرونىك، يەنى ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغى دەيمىز. يەنى بۇ 9%دىن ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغى بولۇپ قالدى. بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولدى دېگەن ۋاقتىدا، يەنى بۇ 9%نىڭ 50%ى ساقىيىپ كېتىشى مۇمكىن. يەنى ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغى ساقىيىپ كېتىشى مۇمكىن. ھېچقانداق داۋالىمىسىمۇ بەزىدە ساقىيىپ كېتىدىغان ئەھۋاللار بولىدۇ. بۇنىڭكى مەلۇم بىر قىسمى تاشلىغۇچى. مەن بۇنى تاشلىغۇچى دەپ ئالدىم. تاشلىغۇچى دېگەن ۋاقتىدا، بۇ ۋىرۇس ئىنساننىڭ ۋۇجۇدىدا بار. ئەمما بۇ ۋىرۇس ھېچبىر زامان ئىنسانغا زەرەر بەرمەيدۇ. يەنى ۋىرۇس بىلەن ئادەم دوست بولۇپ ياشايدۇ ھايات ئاخىرىغا قەدەر. شۇ، ئەمما باشقا ئادەمگە بۇ ۋىرۇسنى يۇقتۇرىدۇ. ئەمما ۋىرۇس ھېچبىر زامان بۇ ئادەمنىڭ ھاياتىغا كېسەللىككە كەلتۈرۈپ چىقارمايدۇ. ۋىرۇس بىلەن دوست بولۇپ ياشايدۇ. بۇنى تاشلىغۇچى دەيمىز. مۇنداقلار بەك جىق. خرونىك پېرسىستېنت ھېپاتىت، يەنى بىر قىسىملىرى خرونىك پېرسىستېنت ھېپاتىت بولىدۇ. بۇنى مەن بۇنى تەرجىمە قىلالمىدىم، مانا ئالدىم تەرجىمىسىنى. يەنە بىر قىسىم قانداق بولغاندا خرونىك ئاكتىپ ھېپاتىت. بۇ ئاكتىپ بەك مۇھىم يەردە 活动性肝炎 دەپ، 慢性活动性肝炎 دەپ ئاتىلىدۇ خەنزۇچىسىدا. ئاز خاراكتېرلىك ھەرىكەتچان جىگەر ياللۇغى دەپ تەرجىمە قىلساق بولىدۇ. ھە، بۇ ئىككىسىنىڭ جىق پەرقى بار. ئەنە بۇ خرونىك پېرسىستېنت ھېپاتىتتا شۇ ئادەم جىگەر ياللۇغى بولۇپ تۇرۇۋېرىدۇ، جىگەرنىڭ سىرتىدىكى باشقا ئەزالاردا كېسەل چىقىشى مۇمكىن. مەن ئالدىن دېگەندەك، مەسىلەن، بۆرەك كېسەللىكى چىقىشى مۇمكىن، ھەر خىل تومۇر دامارلارنىڭ ياللۇغى، تومۇرلارنىڭ ياللۇغى چىقىشى مۇمكىن. ئۇنىڭ باشقا ھەر خىل كېسەللىك چىقىشى مۇمكىن. ئەمما ئەڭ مۇھىم بولغان بىز ئوقۇۋاتقان بۇ يەر، مانا بەك مۇھىم. بۇ ھېلىقى 慢性活动性肝炎دە ئىككى خىل ئەھۋال چىقىشى مۇمكىن. بىرسى بۇ ئادەم جىگەر كەتىشى مۇمكىن، خىتايچە 肝硬化 دەيدۇ. جىگەر كەتىشى سىرروز دەيدۇ، ئىنگلىزچە سىرروز دەيدۇ. ئۇيغۇرچە جىگەر كەتىشى دەيمىز، خەنزۇچە 肝硬化 دەيمىز. ياكى بولمىسا بۇ ئادەم جىگەر راكى بولۇپ قېلىشى مۇمكىن. ئىككى خىل ئېھتىمال بار، جىگەر راكى بولۇپ قېلىشى مۇمكىن. مانا بۇ. مانا نورمال جىگىرىمىز، يەنى بىزنىڭ ھەممىمىزنىڭ جىگىرى شۇ. كۆرۈندى. ماۋۇ نورمال جىگەر، ماۋۇ 慢性肝炎، يەنى خرونىك ھېپاتىتنىڭ ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغىنىڭ جىگىرى. ماۋۇ سىرروز. يەنى جىگەر كېتىشنىڭكى ئەھۋالى ماۋۇ. ماۋۇ جىگەر كانسېرى، يەنى جىگەر راكىنىڭكى ئەھۋالى ماۋۇ. نورمال ۋە كېسەللىك. داۋالاش ئۇسۇلى دېگەن ۋاقتىدا، ئاللاغا كۆپ شۈكۈر، بۇنىڭكى ۋاكسىنىسى بار. يەنى ئىنسانلار يىللار تەتقىق قىلىپ، بۇنىڭ ۋاكسىنىسىنى ئىشلەپ چىقاردى. نېمە دېگەن ۋاقتىدا، ئەگەر بىر ئادەم جىگەر بولۇپ قالسا، ھاياتىنىڭ ئاخىرىغا قەدەر داۋالىنىش كېرەك. چۈنكى جىگەر ياللۇغى ئاسان ساقايمايدۇ. بۇنىڭ ۋاكسىنا بولغاچقا، بۇ ۋاكسىنا مەسىلەن ھازىر تۈركىيەدە، جۇڭگودا، دۇنيا ھەر يەردە كىچىك بالىلار تۇغۇلغانلارغا ۋاكسىنا ئاشۇ ئۇردۇق، ۋاكسىنا ئۇرىمىز. بۇنى بىر ئادەم ۋاكسىنا ئۈچ قېتىم ئۇرۇلىدۇ. يەنى بىرىنچى قېتىم ئۇرۇلىدۇ، 1 ئايدىن كېيىن بىر قېتىم ئۇرۇلىدۇ، 6 ئايدىن كېيىن بىر قېتىم ئۇرۇلىدۇ. ئۇ ئۇرۇپ بولغاندىن كېيىن 10 يىلغىچە بۇ ئادەم جىگەر كېسىلىدىن توسۇپ قالىدۇ بۇ ۋاكسىنا. مەسىلەن، دېيەلى، ئۇ ئادەم جىگەر كېسىلى بولغان ئادەمنىڭ قېنىنى ئالغان تەقدىردىمۇ جىگەر كېسىلى بولمايدۇ. چۈنكى ئىنساننىڭ ۋۇجۇدىدا جىگەر، بىيوتىك جىگەر يولىغا قارشى ئانتىكور شەكىللىنىدۇ. ئۇ قان كىرگەن ھامانلا شۇ مال ۋىرۇسنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەن ھامان ئادەم جىگەر كېسىلى بولۇشتىن ساقلىنىپ قالىدۇ. يەنى بۇنى 10 يىلغا قەدەر ئىنساننى جىگەر كېسىلى بولۇشتىن قويىدۇ. 10 يىلدىن كېيىن تەكرار ۋىرۇس بولىدۇ. بولۇپ ھازىر تۇغۇلغان بالىلارنىڭ ھەممىسى مانا شۇ ۋاكسىنا ئۇرۇلۇۋاتىدۇ. ئەگەر بالامنىڭ بولۇپ ياكى ئەگەر شۇ خەۋەر بولمىغان بولۇپ قالسا، تۈركىيەدە ياشىغان بولۇپ قالسا ياكى ۋەتەندە بولۇپ قالسا، دېسەڭ بولىدۇ، ساغلىق ئوچاقلىرىغا بېرىپ، ھازىر ئائىلە ساغلىق مەركەزلىرىدە زادى بۇ ۋاكسىنا تامامەن ئۈجرەتسىز، بىداۋا ئۇرۇلىدۇ. بۇنى داۋالاش ئۇسۇلى دېگەن ۋاقتىدا ۋىرۇس كېسەللىكلەرنىڭكى دورىسى بەك ئاز. شۇ ھازىرغا قەدەر شۇنچە تەتقىقاتلار بار. مەسىلەن، باكتېرىيەنى داۋالايدىغان نەچچە مىڭ خىل دورا بار ھازىر. نەچچە مىڭ خىل ئانتىبىيوتىك بار، نەچچە يۈز خىل دورا بار. ئەمما ۋىرۇسنىڭكى دورىسى چەكلىك. ۋىرۇس ئۆزى كىچىك، ئاددىي، ئەمما كەلتۈرۈپ چىقارغان ئىشى پالاكەت. ئاجايىپ كەلتۈرۈپ چىقارغان ئىشى ئىنسان ئەقىل ئالمىغۇدەك دەرىجىدە كېسەل كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەمما باكتېرىيە ۋىرۇسقا قارىغان چاغدا بىراز تەرەققىي قىلغان، ئەمما كەلتۈرۈپ چىققان كېسەللىككە ئاساسەن داۋالىساق بولىدۇ. ئەمما ۋىرۇسنىڭكىنى ساقلاش بەك تەس. ھازىرغا قەدەر ئىشلىتىۋاتقان دورا ئىنتېرفېرون، پېگ ئىنتېرفېرون دەپ بىر دورا، ئوكۇل بار. بۇنى ھەر ئايدا، ھەر ھەپتە ئىككى قېتىم ئۇرىمىز. ئۇنداقتا لاۋاۋىرىن بار، ئادېنو بار، ئىنفېكتورلار بار. بۇلار ھەممىسى ئانتىۋىرال ئىلاجلار، ماۋۇ ئوكۇل، ماۋۇ ئۈچى دەيدىغان دورا. يەنى ماشۇنىڭ بىلەن داۋالاشقا تىرىشىدۇ دوختۇرلار. ئەمما بۇنىڭ داۋالاش بىلەن ساقايدىغان، بىر قىسمى ساقىيىپ كەتسە، بىر قىسمى ساقىيالماي، ماۋۇ جىگەر قېتىش كېسىلى ۋە راك كېسىلىگە تەلۋە چۈشۈشى مۇمكىن. شۇ ئەڭ مۇھىمى، يەنە جىگەر كېسەللىكىگە يۇقۇپ قالغان نەرسىدىن ساقلىنىش كېرەك. ئەمدى ھازىر بۇ تېما J تىپ جىگەر كېسەللىكى. بۇ تېخىمۇ قورقۇنچلۇق. B تىپنىڭ ۋاكسىنىسى بار. بۇ تېخىمۇ قورقۇنچلۇق. بۇ 21-ئەسىردىكى ئەيدىز بىلەن تەڭ تۇرغان بىر كېسەللىك بۇ. يەنى ئىنسانلارنىڭ ئەڭ چوڭ قورقۇنچلۇق رۇياسى دەمدۇق. شۇ. چۈنكى بۇ J تىپ جىگەر ياللۇغى ۋىرۇسى بۇ. بۇنىڭ ئىچەرىسىدە RNAسى بار. بۇ پروتېئىندىن ئاقسىلنى خەلىپە، بۇ چاپىنى بۇ. بۇ دۇنيا ساغلىق ئۆرگىنىنىڭ 2004-يىلى ئېلان قىلغان J تىپى جىگەر كېسەللىكى تارقىتىش ئەھۋالى بۇ. مانا يۈزدىسى. مەسىلەن، بۇ 100 مىڭ ئادەم ئىچەرىسىندە، مانا 100دىن جىق، 100دىن ئادەم جىگەر ھېپاتىت، جىگەر كېسىلى، J تىپ جىگەر كېسىلى دەپ دەيمىز ئاندا. مانا 100 مىڭ ئادەم ئىچەرىسىندە 75، 100 قەدەر ئادەم رەڭ بىلەن بىللە. ئاسان بولىدۇ. ئەمدى J تىپلىق جىگەر ياللۇغى قايسى يول بىلەن يۇقىدۇ دېگەن ۋاقتىدا بۇ بەك مۇھىم. بىرىنچى قان يولى بىلەن يۇقىدۇ. يەنى Bغا ئوخشايدۇ. داۋاملىق قان بېرىدىغان كىشىلەردە، داۋاملىق قان بېرىدىغان كىشىلەردە دىيالىز. دىيالىزنى ئۇيغۇر دىيالىز دەيمىز. پوشى دېگەن گەپ دىيالىز دەيمىز. دىيالىز. ئەزا كۆچۈرگەن كىشىلەردە، مەسىلەن، بىر ئادەم جىگەر ئوپېراتسىيەسى بولدى، ئادەمنىڭ جىگىرىنى قويدى، يا بولمىسا بۆرەك ئوپېراتسىيەسى بولۇپ، قېنىنىڭ بۆبرىكىنى ئالدى. ئەگەر ئالغان بۆبرەك شۇ ھېپاتىت J بولغان كىشىنىڭكى بۆبرىكى بولۇپ قالسا، بۇ كىشىگە يۇقۇشى مۇمكىن. ئەگەر J تىپلىق جىگەر ياللۇغى بولغان كىشىنى ئالغان قان ئالغان دىققەتسىزلىكى يېڭىلىپ كېتىشى. مەسىلەن، بىر سېسترا J تىپلىق جىگەر ياللۇغى بولغان كىشىدىن قان ئالدى. دىققەتسىزلىكتە قولىغا پاتۇرۇۋالسا يىڭنە ئۇچىنى، ئۇنىڭ يۇقۇشى مۇمكىن. چىش داۋالىغان ئەسۋابلارنىڭ ياغ دېزىنفېكسىيە قىلماسلىقى، ئوخشاش شىرىڭگىنى زەھەرلەنچە قوللىنىش، ئوخشاش چىش چوتكىسىنى ئىشلىتىش، مەن دېگەندەك چىشى قان تەركىبىگە يۇقتۇرۇش مۇمكىن. نورمال قانىمىزغا يۇقمايدۇ، مەسىلەن. قانغا يۇقتۇرۇش مۇمكىن. ۋۇجۇدقا دۆڭە ئويدۇرۇش، ئوخشاش بىر تاۋاردا چاچ ساقال ئېلىش، بۇنىڭغا يۇقۇش مۇمكىن. جىنسىي يول بىلەن يۇقۇش. ئىككىنچىسى جىنسىي يول بىلەن يۇقۇش. ئېلىپ بېرىلغان تەتقىقاتلاردا بەك ئېنىق كۆرسىتىلمىگەن بولسىمۇ، جىنسىي ئەزالارنىڭ شىرلىق پەردىسى زېدىلەنگەن ۋاقىتتا يەنە يۇقۇش مۇمكىن. نورمالدا ھېپاتىت Bدا جىنسىي يول بىلەن يۇقۇش بەك يۈكسەك، يۇقىرى. ئەمما ھېپاتىت Cدا، يەنى J تىپ جىگەر ياللۇغىدا جىنسىي يول بىلەن يۇقۇش نورمالدا بەك تۆۋەن. ئەمما جىنسىي يولنىڭكى پەردىلەر زېدىلەنگەن ۋاقىتتا ئۇ يەردە يۇقۇش ئېھتىمالى بەك يۇقىرى دەپ، ئۇ تەتقىقاتلار شۇنى كۆرسەتتى. ئانىدىن بالىغا يۇقۇش. يەنى ھېپاتىت C بولغان، يەنى J تىپ جىگەر ياللۇغى بولغان ئانىدىن تۇغقان ۋاقتىدا بالىسى گېپاتىت C بولۇش ئېھتىمالى بەك يۇقىرى. نېمىشقا دېگەن ۋاقتىدا، مالىسى گېپاتىت Bدا، يەنى B تىپ جىگەر ياللۇغىدا بۇنىڭ ۋاكسىنىسى بارتى. بالا تۇغقان ئامال ۋاكسىنا ئۇرۇپتۇق. ئەمما كېيىن ۋاكسىنا بولمىغاچقا، ئۇ بالىغا يۇقۇش ئېھتىمالى بەك يۇقىرى. يەنە بۇ ئىنسانلارنى ئەڭ چوڭ قايغۇلاندۇرغان بۇ يەنە. قانداق ۋاقىتتا يۇقمايدۇ دېگەن ۋاقتىدا، قۇچاقلاپ قويۇش، يۆتىلىش، چۈشكۈرۈش، ئوخشاش قوشۇق ۋە چىنىنى ئىشلىتىش بالىنى ئەمگۈزۈشتە، ئۇندا گېپاتىت C، يەنى C تىپ جىگەر ياللۇغى يۇقمايدۇ. مەسىلەن، بىر ئادەم گېپاتىت جىگەر ياللۇغى ۋاقتىدا قانداق كلىنىكىلىق ئالامەتلەر كۆرۈلىدۇ دېگەن ۋاقتىدا، 60% 70% ھېچقانداق كېسەللىك ئالامەت كۆرۈلمەسلىكى مۇمكىن. مەسىلەن، ئادەم C تىپ جىگەر ياللۇغى بىلەن يۇقۇملاندى، ئەمما ئادەم بەلكىم 20-30 يىلغا قەدەر، 15 يىلغا قەدەر ئەنە ياشىشى مۇمكىن. قان تەكشۈرگەنگە قەدەر. ياشىشى مۇمكىن، ئۇقماسلىقى مۇمكىن جىگەر كېسىلى بولغانلىقىنى. كېسەللىك ئالامەتلىرى بولغان قانداق كۆرۈلىدۇ دېگەن ۋاقتىدا، قىزىمىش چىقىش، ھالسىزلىق، ئىشتىھاسىزلىق، ئورۇقلاش، قورساق ئاغرىش، كۆڭۈل ئېلىشىش، ئىچ تەرىپىدە رەڭگى قويۇقلۇق ۋە سېرىقلىق كۆرۈلىدۇ. كۆزىدە، ۋۇجۇدتا سېرىقلىق كۆرۈلىدۇ. C تىپلىق جىگەر ياللۇغى ۋىرۇسى ئاشقازان ئاستى بېزىنى كۆپىيىدىغانلىقى ئۈچۈن ئاشقازان ئاستى بېزىنى زەخىملەندۈرۈپ، دىيابېت كېسەللىكىنى كەلتۈرۈپ چىقىشى مۇمكىن. ۋە جىگەرنىڭ فۇنكسىيىسىنى بۇزىدىغانلىقى ئۈچۈن باشقا ھەر خىل ئالامەتلەر كۆرۈلۈشى مۇمكىن. نورمالدا، مەن دېگەن ۋىرۇسلار A، B، C، D، E ۋە باشقا ۋىرۇسلار نورمالدا ھەممىسى جىگەرنى تۇتىدۇ. چۈنكى مەسىلەن، قانغا كىرىدۇ، دېگەن ئۇدۇل جىگەردە ماكانلىشىدۇ. ئەمما C تىپلىق جىگەر ياللۇغى، يا C تىپلىق ۋىرۇس ھەم جىگەردە، ھەم ئاشقازان ئاستى بېزىدە كۆپىيىدىغانلىقى ئۈچۈن، ئەگەر C تىپلىق جىگەر ۋىرۇسى ئاشقازان ئاستى بېزىگە يەرلەشسە، چۈنكى ئاشقازان ئاستى بېزى ئىنسۇلىن ئىشلەپچىقىرىدىغان بىر ئورگان. بولغاچقا، ئىنسۇلىن بولمىغان ۋاقتىدا ئىنسانلاردا شېكەر كېسىلى كېلىپ چىقىدۇ. شۇڭا C تىپلىق جىگەر ياللۇغى ۋىرۇسى جىگەرنى تۇتۇش بىلەن بىللە ئاشقازانغا تەسىر قىلسا، بەلكىم ئۇ ئىنسانلاردا جىگەر كېسىلى بىلەن بىللە شېكەر كېسەللىكى، دىيابېت كېسەللىكى كۆرۈلۈشى مۇمكىن. ئەنە بۇ C تىپلىق جىگەر ياللۇغىنى قانداق بىلىمىز دېگەن ۋاقتىدا، مەسىلەن، شۇ خىل شىكايەتلەر بىلەن كەلدى، مەسىلەن، قورسىقىم ئاغرىدى، كۆڭلۈم ئېلىشىدۇ، ھەر ۋاقىت ئۆزۈمنى ھالسىز ھېس قىلىمەن دەپ كەلگەن ۋاقتىدا، ياكى بولمىسا، مەسىلەن، توي قىلىش ئۈچۈن چوقۇم ئاۋۋال دوختۇرخانا تەكشۈرۈپ راپور ئېلىش كېرەك، ئۇندىن كېيىن ئەگىزە، توي قىلىپ ئالالايسىلەر. مەسىلەن، توي قىلىش ئۈچۈن بارغان ۋاقتىدا بىز نورمالدا ھېپاتىت A، A تىپ جىگەر ياللۇغى، B تىپ جىگەر ياللۇغى، ئەيدىز ۋە سىفىلىسنى قارايمىز نورمالدا، قاندا تەكشۈرىمىز. ۋە شۇ ۋاقتىدا مەلۇم بولىدۇ. قانداق بولغان ۋاقتىدا، قان تەكشۈرگەن ۋاقتىدا AST، ALT ئىككى خىل ئېنزىم 800 000، 2000 بولۇشى مۇمكىن بۇنىڭ مىقدارى. نورمالدا 20-30 ئەتراپىدا. ئۇندىن كېيىن قاندا بىز ئانتى HCV، يەنى ھېپاتىت B، ھېپاتىت C ۋىرۇسلارغا قارشى شەكىللەنگەن ئانتىكورغا قارايمىز. ئانتىكور قارايمىز. بۇنىڭ بىلەن بىز بۇ ئىككىسى بىلەن بۇنىڭ دىياگنوزىنى قويىمىز. ھەتتا بۇ يۈكسەك، بۇ قاندا بولغان تەقدىردىمۇ بۇنى تېخىمۇ ئېنىق توغرىلاش ئۈچۈن HIV RNA بىر ئۇسۇل بار. تەكشۈرۈش ئۇسۇلى، PCR دەپ ئۇسۇل بار. PCR بىلەن بۇ HIV RNAنى تەكشۈرىمىز. ئەگەر HIV RNA چىقىپ قالسا، سەن ھەقىقەتەن ھېپاتىت C بىلەن كېسىلى گىرىپتار بولىسەن دەپ بۇنى دىياگنوز قويىمىز. چۈنكى بۇنىڭ دىياگنوزىنى قويغان، قويۇش بەك مۇھىم ۋە قويۇپ بولغاندىن كېيىن بۇنى داۋالاش ئۇسۇلى بەك مۇرەككەپ. ھەم C تىپلىق جىگەر كېسەللىكىنىڭ تەرەققىيات باسقۇچى قانداق دېگەن ۋاقتىدا، بىر ئادەم C تىپلىق جىگەر ۋىرۇسىدىن يۇقۇملاندى دەيلى. يۇقۇملاندى. يوشۇرۇن مەزگىل 6-7 ھەپتە. ئادەم ۋىرۇستىن يۇقۇملاندى، 6-7 ھەپتىگىچە بەلكى بۇ ئادەم شۇنداق ھېچقانداق بىر بەلگە بولماسلىقى مۇمكىن. ئۇنىڭ ئارقىسىدىن 6-7 ھەپتىدىن كېيىن بۇ بىر يۇقۇملانغان ئادەم جىددىي خاراكتېرلىك جىگەر ياللۇغىغا ئايلىنىدۇ. يەنى جىشىن گەيياڭ بولىدۇ. ئۇندىن كېيىن بۇ جىددىي خاراكتېرلىك جىگەر ياللۇغىنىڭكى 5% بىلەن 15% ساقىيىپ كېتىشى مۇمكىن. يەنە بۇ كېسەلنىڭكى 50% بىلەن 85%ى ئاز خاراكتېرلىك جىگەر ياللۇغىغا ئايلىنىدۇ. نورمالدا، ھېپاتىت B ۋىرۇسىدا، يەنى B تىپ جىگەر ياللۇغىدا 90% ساقىيىپ كېتىدۇ. ئەمما C ئۇنداق ئەمەس. C تېخىمۇ جاھىل بىر ۋىرۇس. بۇندا 50%، 5% ۋە 15% ساقىيىپ كېتىدۇ، ئەمما 5% ۋە 85 ئەتراپىدىكى ئىنسانلار ئاز خاراكتېرلىك C تىپلىق جىگەر ياللۇغىغا ئايلىنىشى مۇمكىن. بۇ ئادەملەر، مەسىلەن، بولغاندىن كېيىن تەخمىنەن 20-30 يىلدىن كېيىن، كېسەلنىڭكى 2% بىلەن 20%سىدە جىگەر قېتىش كېسىلى كۆرۈلۈشى مۇمكىن. يەنى 20-30 يىلدىن كېيىن ئاشۇ جىگەر، ئاستىراكلى جىگەر بولغان كېسەل، جىگەر بولغان كېسەلدە جىگەر قاتىش، جىگەر قېتىش كېسىلى كۆرۈلۈشى مۇمكىن. بۇنىڭ، بۇ قانداق دېگەن ۋاقتىدا بۇ 2% بىلەن 20% بولغان جىگەر قېتىش كېسىلىنىڭكى يەنە 2% بىلەن 5% ئەتراپىدا جىگەر ئىقتىدارى يېتەرسىز كۆرۈلىدۇ. يەنى بۇنىڭ شۇنچە بولىدۇ. چوقۇم بۇنىڭغا جىگەر ئالماشتۇرۇش كېرەك. بۇنداق بۇ خىل ئەھۋالدا چوقۇم جىگەر ئالماشتۇرۇش ئوپېراتسىيە قىلىپ، يېڭى جىگەر سېلىش كېرەك ئادەمگە. يا بۇنى، بۇ جىگەر قېتىش كېسىلى بولغان ئىنساننىڭ بىر قىسمى جىگەر راكى بولۇپ ئۆلىدۇ. يەنى جىگەر راكى بولغاندىن كېيىن جىگەر ئالماشتۇرغىلى بولمايدۇ. ئەگەر جىگەر قېتىش كېسىلى بولۇپ، بولغاندىن كېيىن جىگەر ئالماشتۇرسا بولىدۇ، ئەمما جىگەر راكى بولغاندىن كېيىن يېڭى جىگەر سېلىش بولمايدۇ، چۈنكى ئۇ ۋاقتىدا ئۇ ۋىرۇس ۋۇجۇدتا ھەممە تەرەپ يېيىلىپ بولغان بولىدۇ. ئۇنىڭغا باشقا ئامال يوق، ئەمما بۇ باسقۇچتا جىگەر ئالماش ئوپېراتسىيىسى بىلەن يېڭى جىگەر سېلىنسا ئىنسان قۇتۇلۇپ قالىدۇ. بۇ كىم؟ ئانجېلىنا جولى، شۇنداقمۇ؟ كېچە بىزنىڭ بىر چىشلەر خانىمى كۆرۈشتى. بۇ نېمە قويدى دېگەن ۋاقتىدا ئانجېلىنا جولى چىقىپ بۇ كەلدى تۈركىيەگە. سۈرىيەدىكى كامپنى زىيارەت قىلدى. كېيىن خەۋەر چىقتى. ئانجېلىنا جولى ئەجەبا ھېپاتىت جى ۋىرۇسىمۇ دەپ خەۋەر چىقتى. كېيىن مەن ئاخىرى باقسام، بۇ ئايال ھېپاتىت جى بولۇش ئېھتىمالى باركەن ۋە تۈركىيەگە ئايال جىگەر تاپالماي، تۈركىيەگە جىگەر ئوپېراتسىيەسى قىلىش ئۈچۈن، ئالماشتۇرۇش ئۈچۈن كەپتۇ دېگەن خەۋەر چىقتى، شۇنى قويۇپ قويدۇم. بۇ ئايال ھېپاتىت جى بولغان ئوخشايدۇ قارىغان چاغدا. ھېپاتىت جى بولۇپ، سىرروز بولۇپ، جىگەر ئالماشتۇرۇش دەرىجىسى كېتىپ قالغان ئوخشايدۇ. خەۋەر شۇنداق ئالدىم، بەلكىم بۇنىڭ راست يالغانلىقىنى تەكشۈرۈپ باقساق بولىدۇ، ئەمما مانا خەۋەر چىققان. ئەمدى بۇ جىگەر ياللۇغىدا تېخى قوغدىنىش يوق، بۇنىڭ ۋاكسىنىسى يوق. يەنى ب دېگەن مەسىلەن، ب تىپ جىگەر ياللۇغىدا، مەسىلەن، بىر ئادەم ب تىپ جىگەر ياللۇغى ئادەمنىڭ قېنىنى ئالدى دېگەن ۋاقىتتا، شۇ كۈنلا 72 سائەت ئىچەرىسىدە ۋاكسىنا ئۇرىمىز، ئىممۇنوگلوبۇلىن ئۇرساق، بۇ ئادەم ساقىيىشى مۇمكىن. جىگەر ياللۇغى گىرىپتار بولماسلىقى مۇمكىن. ئەمما جى تىپ جىگەر ياللۇغىدا ئادەم جى تىپ جىگەر ۋىرۇسى ئالغان دېگەنلا باشقا ئامال يوق، ئەمدى خۇدا دۇئا قىلىشتىن باشقا. يا ساقىيىپ كېتىدۇ، يا بولمىسا ئاسقىراتىك جىگەر ياللۇغى دېگەندەك باسقۇچ تەرەققىي قىلىپ ماڭىدۇ. ئەمما سىلەر بىراز قورقۇتۇپ قويدۇم. يەنە بىر ئۈمىد تۇغۇلدى. ئامېرىكا پېنسىلۋانىيە تەتقىقات مەركىزىدە تەخمىنەن 20 يىل ئەتراپىدا تەخمىنەن 20 مىليارد دوللار پۇل خەجلەپ تەتقىق قىلىپ، ئەڭ ئاخىرىدا ئىككى دورا ياساپ چىقىپتۇ. تالپىۋىر، بوسېپرېۋىر دەپ ئىككى دورا ياساپ چىقىپتۇ. ھازىرغا قەدەر قوللىنىۋاتقان دورا ئىنتېرفېرون بىلەن رىباۋىرىندى. بۇ ئىككىسىنى قوللىنىۋاتىدۇ. بۇ ئىككىسىنى قوللىنىۋاتىدۇ. ۋە بۇنىڭ ئۈنۈمىمۇ ئانچە ياخشى ئەمەستى. يەنى ھېپاتىت جى بولغان كېسەللەرگە قارشى ئۈنۈمى ئانچە ياخشى ئەمەستى. ئەمما بۇ ئىككى دورىنىڭكى ئىشلەپچىقىرىلىشى، تەتقىقات بىلەن تېپىپ چىقىرىلىشى ئىنسانلار ئۈچۈن چوڭ ئۈمىد بولدى. بۇ دورا 2001-يىل 5-ئايدا ئامېرىكىدا، 7-ئايدا ياۋروپادا قوللىنىشقا باشلىدى. بۇ ئىككى دورا ھېپاتىت جى كېسىلىنى 99%، يەنى 100% ساقايتقانلىقىنى ھازىر دورا شىركەتلىرى دەۋاتىدۇ. ھېپاتىت جى بولغان كىشىلەر ئەگەر مانا بىلەن بىللە ما دورىنى ئىشلەتسە، ھېپاتىت جى كېسەللىكى 100% ساقىيدۇ دەپ ھازىر تەتقىقاتلار شۇنى كۆرسەتتى. يەنى بۇ ئىككى دورا ئىنسانلارغا ئۈمىد بولدى. ھەتتا بۇ دورىنى تەتقىق قىلغان تەتقىقات مەركىزى ھازىر ئەيدىزنىڭ دورىسىنى ياساپ چىقىدىغانلىقىنى ۋە شۇ ئاشۇنداق بولغانلىقىنى ئىنتېرنېتتا كۆردۇق. بەلكىم ئالدىمىزدىكى 5-6-7 يىل ئىچىدە ئەيدىزنىڭ دورىسىنى ياساپ چىقىشى مۇمكىن. ھازىر بېرىدىغان دورا ئىنتېرفېرون، رىباۋىرىننى بېرىدۇ. بۇنىڭ ئۈستىگە ئەگەر بۇ دورا تۈركىيەگە كەلسە، تۈركىيەگە كەلمىدى. تۈركىيەگە بەلكىم 7-8 ئايدا كېلىش ئېھتىمالى بار. تۈركىيە، چۈنكى بۇ دورا سەل قىممەت بولغاچقا. چۈنكى تۈركىيەدىكى، مەسىلەن، نورمالدا، مەسىلەن، بۇ دورا قانچە پۇل دېگەن ۋاقتىدا، بۇ بەك قىممەت، ئىنتېرفېرون بەك قىممەت دورا. مەسىلەن، ھېپاتىت ب بولغان كېسەلنىڭكى بىر ئايدا ئىشلىتىدىغان، تۈركىيەدىكى، مەسىلەن، ھېپاتىت بولغان كېسەلنىڭكى بىر ئايدا ئىشلىتىدىغان دورىسى 5000 لىرادىن 10 000 لىرا قەدەر دورا ئىشلىتىدۇ بىر ئايدا. چۈنكى بۇ بەك قىممەت دورا. ھەتتا بۇنى ھۆكۈمەت ئۆزى ئۆتەيدۇ، يەنى ھۆكۈمەت ئاتچوت قىلىدۇ بۇ دورىنىڭ پۇلىسىنى. مەسىلەن، جۇڭگودا ئاتچوت قىلمايدىكەن، ئەمما تۈركىيەدە بۇنىڭ پۇلىسى بېرىدۇ. نورمالدا، مەسىلەن، ھېپاتىت ب بولغان، ج بولغان ئىنسانلار ئىنتېرفېرون، رىباۋىرىن قوللانسا، بۇنىڭ بىر ئايلىق مالىيىتى ئىنسانغا 5000 لىرادىن 6-7 مىڭ، 10 مىڭ لىرا قەدەر مالىيىتى بولىدۇ. بۇ بۇ دورا مانا بىلەن دېسە ئەرزان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن، باھاسىنى ئۆگىنەلمىدىم، ئۇقالمىدىم. بۇ دورا بەلكىم بۇندىن كېيىنكى تۈركىيەدە، جۇڭگودا ھېپاتىت C تەداۋىسىدە قوللىنىلىشى مۇمكىن. يەنە ئەگەر ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىڭلار ھېپاتىت C بولۇپ قالغان تۇغقانلىرىڭ بولسا، يا C جىگەر يوغان تۇغقانلىرىڭ بولسا، تېلېفوندا دېسەڭلار بىراز قوشۇلساڭلار بولىدۇ. چۈنكى بۇ دورا ھەقىقەتەن بۇ 20 يىل قاتقان نەتىجىسىدە 100% ساقايىپ قالغانلارنى ھازىر سويلاۋاتىدۇ بىلىم ئادەملەر. خۇلاسە قىلغان ۋاقتىمدا A تىپ جىگەر ياللۇغى، B تىپ جىگەر ياللۇغى، C تىپ جىگەر ياللۇغى. بۈگۈنكى بۇ دەرستىن ئالىدىغان ئەڭ مۇھىم نەرسە، A تىپ جىگەر ياللۇغى جىگەر ئېغىز يولى بىلەن يۇقىدۇ، يەنى يېمەك ئىچمەكتىن يۇقىدۇ. B تىپىدا قان، جىنسىي مۇناسىۋەت، ئانىدىن بالىغا يۇقىدۇ. C تىپىدا قان، جىنسىي مۇناسىۋەت، ئانىدىن بالىغا يۇقىدۇ. ئانىڭ ۋاكسىنىسى بار، بنىڭ ۋاكسىنىسى بار، سنىڭ ۋاكسىنىسى يوق، ئەمما دورىسى چىقتى. ھەممىڭلارغا رەھمەت. ئابدۇشۈكۈر مۇئەللىمنىڭ بىر شېئىرىنى قويۇپ قويدۇم. مەن ياخشى كۆرىمەن بۇ شېئىرنى. ئوقۇپ بېرەيمۇ؟ قىسمىتى قامۇس ھاياتنىڭ ھەر بېتى قىممەت ماڭا. مەيلى شادلىق، مەيلى قايغۇ، كەلگىنى ئامەت ماڭا. بولسا گەر قەلبىڭدە ھېكمەت، قىلغۇلۇق يۇرتنى باھار. بولمىسا قەلبىڭدە ھېكمەت، ئامىتىم ئاپەت ماڭا. ئىنشاللا ھەممىمىزنىڭ قەلبىمىزدە ھېكمەت بولغۇسى. سوئالىڭىز بولسا بولدى. قانداق؟ ئۆسمەمۇ، كىستمۇ؟ بىر ئەمەس، كۆرسە. مانا ئۆزۈم شۇ، شۇ. مانا نورمال جىگەر بار. مەسىلەن، نورمال جىگەر تۇتسىڭىز يۇمشاق، سېلىق بولىدۇ. مانا پۈتۈر، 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 مانا. شۇ. ئۆسمە دېگەن ۋاقتىمدا كىست بىلەن ئۆسمە باشقا. كىست دېگىنىمىز بىر خىل پارازىت بار. ئۇ گەمباۋتۇ خىتايچە. خالتىلىق ئىششىق دەيمىز. ئۇ باشقا، مانا ئۆسمە باشقا. ئۇ قاتتىق ئورۇن داۋالاپ بولىدۇ. كىست. ئۇ بەينىدە بولىدۇ، جىگەردە بولىدۇ، ئۆپكىدە بولىدۇ. ئۇنى داۋالاپ بولىدۇ. ئەمما بۇنى كانسېرنىي تۇمور دەيدۇ شۇ. تۇمور دېگىنىمىز ياخشى، تۇمور دېگىنىمىز ئۆسمە دېگەن گەپ. ئۆسمىنىڭ ئىككى خىلى بولىدۇ، ياخشى خۇيلۇق ئۆسمە، يامان خۇيلۇق ئۆسمە. مانا بۇ قارا جىگەر، جىگەرنىڭكى يامان خۇيلۇق تۇمورى. يەنى قارا جىگەر كانسېرى. ئۆسمە دېگەن مانا شۇ. ئۆسمە نېمىدىن بولغان ۋاقتىدا شۇ ھېپاتىت C ۋىرۇستىن بولىدۇ. ئاۋۋال ئادەم ھېپاتىت B ياكى ھېپاتىت C ۋىرۇسىنى ئالىدۇ. ئۇنىڭ ئارقىسىدىن ئاستاكىر جىگەر ياللۇغى بولىدۇ. ئۇنىڭ ئارقىسىدىن گەيگۇڭغا جىگەر قېتىش بولىدۇ. ئۇندىن كېيىن كانسېر بولىدۇ. ئۆسمە مانىڭدىن، ما باسقۇچتىمۇ ئۆسمە بولىدۇ، مانىڭدىن ئۆسمە بولىدۇ. ئەمما مانىڭدىكى ئۆسمىنى ساقايتقىلى بولىدۇ، مانىڭدىكى ئۆسمىنى ساقايتىش تامامەن مۇمكىن ئەمەس. باشقا؟ جىگەرنى ماي قاپلاش، ماي قاپلاپ كېتىشى باش كېسەللىك. مەسىلەن، جىگەرنى قانداق ماي قاپلاپ كەتكەن ۋاقتىدا ھاراق ئىچكەنلەر بار، ھاراقكەشلەر. ھاراقكەشلەرنىڭكىدە جىگەر ماي قاپلاپ كېتىش، ماي قاپلاپ كېتىش بىر جىق بولىدۇ. ھەتتا جىگەر ماي قاپلاپ كەتكەندىن كېيىنكى ئۇنىڭكى، مەن بۇ يەردە كېسەل دېدىم. بۇ بولۇشى مۇمكىن. باۋفاشى دېگەن بولۇشى مۇمكىن. جىگەر ماي قاپلاپ كېتىش بىلەن جىگەر ئارىسىدا بىر پەرق بار. زاتەن ھېچكىم ھاراق ئىچمەيدۇ بۇ يەردىكى. بىزنىڭ مەملىكەتتىكى ئەھۋال قانداق؟ ھە، راست. مەملىكەتنىڭ ئەھۋالىنى مەن بىراز پۇت-پەتتە ئاراشتۇردۇم. بەك بىر نەرسىگىمۇ نېمە قىلماي قالدىم، لېكىن مەن مەمتىكەمگە خەت مەمتىكەم بىر قەدەر مەسىلە بەردى، ئىنگلىزچە بىر ماقالە. بۇ ماقالىنى ئوقۇپ باقسام، 2001-يىلى مەن شىنجاڭ تىببىي ئۇنىۋېرسىتېتى بىر تەتقىقات ئېلىپ بېرىپتۇ. مەن شۇ ئۇيغۇر بۆلگىسىدىكى خىتايلار، ئۇيغۇرلار، قازاقلار، باشقا ئاز سانلىق مىللەتلەر ئارىسىدا B تىپى جىگەر ياللۇغى تەتقىقات ئېلىپ بېرىپتۇ. بۇ تەتقىقات نەتىجىسىدە مەن ھەيران قالدىم. ئەڭ كۆپ خىتايلاردا باركەن. خەنزۇلاردا ھېپاتىت B ئەڭ كۆپكەن. ئۇندىن كېيىن قازاقلاردا، ئۇندىن كېيىن ئۇيغۇرلاردا ئىكەن. ئۇيغۇرلاردا ئازكەن. ئۇيغۇرلاردا كۆرۈش 20% ئەتراپىدا. بۇنى بۈگۈن ۋاقتىم بولماي قېلىپ، نېمە قىلماي قالدىم. شۇ ئۇيغۇرلاردا ئەڭ ئازكەن، قازاقلاردا ئۇنىڭ جىق، ئەڭ جىق خەنزۇلاردا بەك جىقكەن. نەتىجىسى شۇ ئىكەن. بۇ ماجادلارنىڭ ئاستىدىكى 6 ئايدىن ئاشقاندىن كېيىن، بۇنىڭ كېيىن توشقۇچى ياكى ساقلىق ياللۇغىدا مەنشىنچى شۈشۈن گەييەن دېگەندەك بولۇشىنى قانداق بەلگىلەيدۇ؟ ھە، بۇنى قانداق دېگەن ۋاقىتتا، بۇنىڭ ئەڭ، بۇ بۇنى ھەم بەلگىلىگەن نەرسە ماۋۇ. مانا قارايسىز. تەبىئىي DNA بىر ئۇسۇل بار شۇ، قاندىن DNA قارايدۇ. ئەگەر DNA مىقدارى كۆپ بولسا، مەسىلەن، بۇ DNA قاندا، مەسىلەن، بىر مىقدار، مەسىلەن، 20 مىنۇتتا، 30 مىنۇتتا، 40 مىنۇتتا چۈشۈپ كەتسە، ما DNAنىڭ مىقدارى قاندا بەك جىق بولسا ۋە مەن بۇ يەردە بىر قوشۇپ قالدىم، دېمەكچى ئۇنتۇپ قاپتىمەن. خوجام بىئوپسىيە قىلىدۇ، بىئوپسىيىدە ئېنىق بولىدۇ. ئانتىكور، ئانتىجېن، ھېپاتىت D، DNAنىڭ قاندىكى مىقدارى ۋە جىگەر ئالغان بىئوپسىيىگە قاراپ، بىئوپسىيىنىڭ ئورنىغا ھۆكۈم قىلىدۇ. ئۇنىڭ كۆپ 6 ئايدىن ئېشىپ ۋاقىتنىڭ ئۇزىرىشىغا ئەكس بولىدۇ. ھە. ئاۋۋال، مەسىلەن، دوختۇر دەيدۇ، ئاۋۋال سىزنى كۆرىدۇ. ئەگەر سىز ھېپاتىت B ۋىرۇسى 6 ئايدىن كېيىن بولغان بولسىڭىز، سىزدە ئاز خاراكتېرلىك ھېپاتىت دەيدۇ. ئۇندىن كېيىن قايسى باسقۇچتا بولغانلىقىنى، ھە، HBV DNA قارايدۇ ۋە بىئوپسىيە ئارقىلىق ھۆكۈم قىلىدۇ. بايا سۇنۇم دېگەندەك، سىز بوۋاقلار تۇغۇلغاندىن كېيىن 0 ياش، 6 ئاي، 0، 6. ھە، 0-6 ياش ئارىلىقىدا ۋاكسىنا ئۇرىمىزغۇ ئۇلارغا. ئەمما مەسىلەن، بالىلار چوڭ بولغاندىن كېيىن 20 ياشتىن ئېشىپ كەتتى ياكى 25 ياشتىن كېيىن ئۇنىڭ ۋاكسىنىنى قانداق؟ مەن ئۇرمىسام بولامدۇ دەيدۇ. بولىدۇ. ئايەردىكى بالىلار، ئايەردىكى شۇ 0، 1، 6، 0، 1، 6، 0 ياش، 1 ياش، 6 ياش ئەمەس. 0-ئاي، 1-ئاي، 6 ئاي دېگەن گەپ. ھە. بولدى، چوڭلارغا. مەسىلەن، مەن ئۆزۈم، مەن بۇ دوختۇرلار ھەممىسى ئۇرىدۇ ئۇنى. ئۇنى يىلدا ئۇرۇش كېرەكمۇ ياكى بىر يوق، بىر قېتىم ئاشۇ. مەسىلەن، ھېپاتىت Bنىڭ ئاشىسى ئۈچ قېتىم ئۇرۇلىدۇ. 0-ئاي، 1-ئاي، 6-ئاي ئۇرۇپ بولغاندىن كېيىن 10 يىل ساقلايدۇ. 10 يىل تىزىملىك قارايدۇ. 10 يىلدىن كېيىن يەنە قان قاراپ باقىمىز ئانتىكور، ئانتىكور سەۋىيەسىگە. ۋە ئانتىكور سەۋىيەسى 10نىڭ ئۈستىدە بولسا، ئۇرمىساق بولىدۇ. 10نىڭ ئاستىدا بولۇپ قالسا، يەنە بىر قېتىم سىزنىڭ ۋاقتىڭىز. تارتىشىپ قالدىم. يوق، ھازىرغا قەدەر يەنە ۋاكسىنىنىڭكى ئەكسىيەسى بولغانلىقى ھەققىدە جىق بىر مەلۇمات يوق. ئاساسەن ئەكسىيەسى بولمايدۇ. چۈنكى نېمىشقا دېگەن ۋاقتىدا، بۇ ۋاكسىنا قانداق ئۇرۇلىدۇ دېگەن ۋاقىتتا ۋاكسىنىلار. مانا، مالا، مالا، مەسىلەن، مالا. مالا كېسەللىك، ماچۇ، ABC ئانتىگېن كېسەللىك، بۇ كېسەللىك پەيدا قىلغان نەرسە ئەمەس. بۇ ۋاكسىنا ماشىنا قارشى يۈرگۈزۈلگەن بولغاچقا، ۋاكسىنىدىكى ئىنسانغا ھېچقانداق بىر يامان تەسىرى بولمايدۇ. مەسىلەن، ۋىرۇس كىرگەندىن كېيىن ۋاكسىنا ئىنساننىڭ ئىممۇنىتېتىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، ۋىرۇسقا قارشى مانا ئىشلەپچىقىرىدۇ، ئانتى ABC ئىشلەپچىقىرىدۇ. ۋاكسىنا رولى پەقەت مانا شۇ. ۋاكسىنا ئۇرىمىز، ۋاكسىنا ۋۇجۇدقا كىرگەن ھالدا ۋۇجۇد مانا ئورۇندا ۋۇجۇد ئۇرىمىز، ۋۇجۇد بۇنى ئۇرغاندىن كېيىن ۋۇجۇدىمىز مانا شۇ ئانتىجېن قارشى، ئانتى ABC، ئانتىكور ئىشلەپچىقىرىدۇ. ئاشۇنىڭ رولى مانا شۇ. بۇنداق بولغاچقا بۇ ھېچبىر نېمە ئىنساننىڭ ۋۇجۇدىغا تەسىر قىلمايدۇ. باشقا تەسىر قىلمايدۇ. رەھمەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئەخمەتجان ئاكىمىزنىڭكى لېكسىيەسىنى مۇشۇ يەردە تۈگىتىشكە مەجبۇر بولۇپ قالدۇق. چۈنكى ئەتىگەندە ئەسلىدە سائەت 9:30 دەپ خەۋەر بەرگەنتۇق، لېكىن كۆپچىلىك يىغىلىپ بولغۇچە سائەت 11 بولۇپ كەتتى. 1.5 سائەت كېچىكىش بولغانلىقى ئۈچۈن، شۇئان ئۆزىمىز پىلانلىغان ۋاقىتتىن كېچىكىپ باشلىدۇق. ھازىرمۇ كېچىكىپ تۇرۇۋاتىمىز ئەمدى. شۇڭا قالغان سوئاللارنى ئايرىم سورىۋالساڭلار ياكى يەنە بىر لېكسىيە ئاڭلىغاندىن كېيىن چۈشلۈك ئارامغا چىقىمىز، ئارام ۋاقتىدىن پايدىلىنىپ سورىۋالارسىلەر. ئەخمەتجان ئاكىمىز ھەر قېتىملىق مۇشۇنداق ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىمىزدا ناھايىتى مەزمۇنلۇق، ياخشى لېكسىيە بېرىۋاتىدۇ. ئالدىنقى قېتىممۇ قاندىكى شېكەر كېسىلىگە ئائىت بىر لېكسىيە بەرگىنى ھازىر ئېسىمدە بار. رەھمەت ئەجرىڭىزگە. قورسىقىڭلارمۇ ئاچمامدۇ؟ چۈشتىن بۇرۇنقى لېكسىيەمىز مۇشۇ يەرگىچە بولدى. چۈشتىن كېيىن يەنە لېكسىيە بېرىدىغان بەش كىشى بار. بۈگۈنكى پائالىيىتىمىز بىلگىنىڭلار بىر ئاز كېيىن باشلىنىپ قالدى، شۇڭلاشقا سەل سوزۇلۇپ كەتتى. تاماق ۋاقتى 1 سائەت. پەستە بىرىنچى قەۋەتتە بىزنى ئوخشىغان پىلان ساقلاپ تۇرىدۇ ھازىر.